دكتور سامح انا هروح مع حضرتك دكتور سامح I will tackle now different file the applications of digital health how can we benefit if I will talk about the last period how we benefited from applying these digital health and how can we benefit from these applications in the future good afternoon ladies and gentlemen today we will talk about a topic that served us significantly to tackle COVID-19 which is artificial intelligence what I will show you today are 100% Egyptian production I am in fact I am in Bonn University and in Future University we had a queue we in fact gained the QS ranking the 7th at the Egyptian University and the 51 in the Arab University. And I would like to thank my thanks and appreciation to Dr. Ahmed Wahdan, and he is a treasure in artificial intelligence at the international level and the mindset behind the achievements that have been conducted in medicine. And I will show it to you today. The new system of programming, we are not programming softwares. You are training a mind as if you have a student, training him to understand something and to have the cognitive ability. You are training a computer program to understand the data that you are in fact submitting and to achieve the tasks that you are requiring or requesting from him. Hence, in COVID-19, we started to reduce the visitations of the patients to the healthcare facilities in general, whether clinics or hospitals. I'm exerting effort to reduce the flow over the hospitals and clinics. One of the most well-known in developed countries is health insurance, which in fact needs a primary visitation to the doctor, and then he claims this system, which include the medicine and the medication being taken by the patient. Then he goes for the second visitation in order to make sure that that we need to pay his insurance in order to be treated. We, in fact, summarize this by artificial intelligence through creating an electronic, a digital brain that looks to all the file and the data of the patient, and it will provide you with decision similar to a physician. And of course, I can benefit from artificial intelligence through the diagnosis, and the quality could be done also. It not only detect, but also the auditing and the quality assessment, and to also to deal with the severity of the case. When we have a student and educate him the different number to, and educate him about x-rays and so forth, we brought a big data from all health centers worldwide, and we trained him to understand x-rays and to study cases. The first time in history we were able to have a medical filter on Google search engine, and if you will search Google, in fact, produce accurate data by 20%. The source engine was able, in fact, to help the physician with accurate data and results. Some people say that this is nothing in each and. Viewed بيثبت مدى الاكيورسي بتاعت الحاجة. الحمد لله, finally, وبراءة اختراع أمريكية. تمكننا فعلا من خلق مخ الكتروني بيمثل طبيب اسنان احنا خدنا طب الاسنان كمثال اللي احنا بنعمله بيطبق في جميع تخصصات الطب وباكد عليكم احنا مش بنريبليس الدكاتره انا مش بقعد الدكتور في بيته انا بساعد الدكتور على التشخيص الجيد انا بساعد الخريج الجديد ان هو يعرف يشخص الحاجه وعينه تشوف كل مشكله موجوده في الحاله وي ار نوت ريبليسينج دكتورز وي ار هيلبينج دكتورز تو جيف بيتر دايجنوزس اس سمبل اس ذات زي ما احنا شايفين على السلايد دلوقتي بقينا بكل سهوله الكمبيوتر بيقدر يشخص مشاكل طب الاسنان احنا واخدين طب الاسنان كمثال النهارده فدلوقتي الكمبيوتر بيقول لك لو في سنه فيها تسويس لو اللثه فيها التهاب لو الاوكلوجن او العضه بتاعه الاسنان فيها حاجه مش مظبوطه ولو انت محتاج علاج هيقول لك على الاماكن بالظبط اللي في الفم اللي محتاجه العلاج
ومش بس من الصور برضو من الاشعاعات وجميع انواع الاشعاعات فولي اوتوماتيك اسسمنت بدون تدخل بني ادم بمقدار ثانيه. وطبعا اجين برضو اتعمل ابحاث وتاكدنا من مدى دقه هذه الديجيتال برينز في الاسسمنت بتاعه الحالات ومدى احتياجها للعلاج. زي ما احنا شايفين طبعا اشهر التخصصات برضو اللي ممكن نستفيد بيها غير طب الاسنان هو الامراض الجلديه، لان سهل جدا زي ما عينك بتشوف المشكله اللي في الجلد ممكن الكاميرا بتاعه الكمبيوتر تشوفها. وحاليا منظمه الاف دي اي اعطت ابروفال تام للفحص المبدئي على حالات البريست كانسر سرطان الثدي وحالات النيموثوركس المشاكل بتاعه الرئه تماما فولي اوتوميتد ارتفيشال انتليجنس انجنز هي اللي بتشخص الحالات، لدرجه ان بقى في بعض المستشفيات واشهرها كليفلاند كلينيك سواء في الستيتس او فرعها في ابو ظبي الحالات اللي فيها اورام بيتم تشخيصها مبدئيا بالواتسون سوفت وير. الواتسون هو اللي بيشخص الورم اولا ذن الدكتور بيبص عليه وبيمضي. وده يرد على سؤالك يا نهاوند، هل في فايده للاي اي في مكافحه موضوع الكوفيد 19 بان احنا بنقلل الفلو بتاع البيشنتس على العيادات ولا لا؟ كويس جدا. طب انا عندي سؤال ممكن البعض يعني يجي في ذهنه، مدى الاكيوريسي؟ يعني ممكن البعض يقول معقوله انا هحط الموبايل والابلكيشن هتجيب وتشخص وتعمل اشعه؟ يعني البعض ربما يفكر بهذا الشكل. وهو ده الريسيرش لاين اللي مفتوح. انا حظي حلو النهارده انا شايف رؤساء جامعات كتير قاعدين، ده بيفتح لاين اوف ريسيرش فظيع في جميع تخصصات الطب والصيدله، ان انت عندك كل كانديديت بيبقى عنده. احنا عندنا في الجامعات والمستشفيات كنوز من البيج داتا غير مستخدمه. لو احنا كرسنا الشباب في ان هم يدربوا ديجيتال برينز ويبداوا يعملوا ابحاث تو اسس الاكيوريسي عشان نشوف لاي مدى ممكن نطلع حاجه تفيد البشريه وتسهل عليها في التشخيص بعد كده، فدي حاجات باي تايم بتتحسن. ودي فكره الارتفيشال انتليجنس او الماشين ليرنينج زي المخ بالظبط، كل ما تدربه بداتا اكتر كل ما بيديك اكيوريسي اكتر. فالموضوع بروجريسيف وبالوقت هناخد حاجات اكيوريسي ات مي ريتش 100%. والدليل على ده لو دخلنا دورنا على ابحاث حاليا على الواتسون هتلاقوا ان الواتسون فاق الاطباء في الديتكشن اوف كانسر. لقينا ان السنسيتيفيتي بتاعه الكمبيوتر للفاريشنز في الجراي سكيل في الاشعه بيشوف التغيرات في الخلايا قبل واحسن من الدكتور. ففي بعض التخصصات بقى مور اكيوريت عن الدكاتره. أجين إحنا مش بنريبليس الدكتور، إحنا بنساعده في التشخيص، لكن هيفضل الدكتور هو اللي هيعالج. رائع جدا دكتور سامح، بشكر حضرتك. شكرا لك. أعود ليكي دكتور سامح، يعني يمكن السؤال الأول اتكلمنا عن كيفية الاستفادة من تطبيق الصحة الرقمية. السؤال الثاني اللي حضرتك أنا هتكلم فيه تحديدا عن إمكانية هنا بقى تعميم التجربة، وبنتكلم كمان لتقديم بقى كافة الخدمات أو خدمات الرعاية الصحية. تفضل يا دكتور. كلام جميل. تكملة لكلام دكتور رياض، بطلب من الدول ان هي تصدر لنا التكنولوجيا، الحمد لله احنا في دي، احنا صدرنا التكنولوجيا من مصر لبره. وبالفعل اللي احنا شايفينه قدامنا ده البورتال بتاع احدى شركات التأمين الصحي في الستيتس، طبعا احنا غير مصرح بالاسماء. من خلالها بيتم السبميشن دايركتلي من العيادات بالصور المريض والاشعاعات، وبيتم التقييم فولي اوتوماتيك للحالات، وبيديك الديجري اوف سيفيريتي لاي مدى هذا المريض يحتاج الى علاج، وتقرر شركه التامين اذا كانت هتغطي ولا لا. لو انتوا واخدين بالكم على السهم الاحمر اللي موجود على السلايد، السهم ده بيوريكوا ان باستخدام الذكاء الصناعي في اقل من ثانيه واحده بيتم تقييم ما يقرب من 5000 او 6000 كليم مقدم من الديفرنت هيلث كير فاسيلتيز اللي موجوده في الستيتس، وبين خلاله بيتم القرار اذا كان البيشنت ده اليجيبل ان هو يتغطى في التامين الصحي في علاجه ولا لا. فهو فعلا تم التعميم، بس دايما بقول لكم مشوار الالف ميل يبدا بخطوه. احنا عرفنا الكلام ده يتنفذ في الستيتس عشان خاطر هم they have the data، عندهم الديجيتال فيجوال داتا من صور ومن اشعاعات موجوده مترتبه في المستشفيات والعيادات بما يسمح بتطبيق امكانيات الذكاء الصناعي في الاسسمنت. لسه احنا في مصر زي ما بنقول مشوار الالف ميل يبدا بخطوه، وان شاء الله مع نظام التامين الصحي السياده الرئيس بداوا من سنه او سنتين نبدا يكون في داتا نقدر نبني عليها نظام يسهل على الناس الاسسمنت بتاع التامين الصحي.
فبالفعل تم التعميم على مجال التأمين الصحي، ومش بس التأمين الصحي، على مستوى عامة الشعب. فدلوقتي بنفس الكلاود بيزد سيرفر، بنفس السيرفر أو المخ الإلكتروني اللي موجود على الكلاود اللي بيخدم التأمين الصحي، بخليه برضو يخدم البيشنتس أو المرضى. As simple as، بكل سهولة، إن العيان بيمسك موبايله بياخد صورة سيلفي للفم. إحنا بنبدأ زي ما بفكركم طب الأسنان كمثال بروتوتايب، الكلام ده فالد في تخصصات تانية كتير. مجرد ما العيان بيمسك يصور فمه بالموبايل، الموبايل بيقول له الحق، ده انت فيه تسويس، ده انت فيه زحمة في الأسنان، ده انت فيه التهاب في اللثة، وبيربط لك كمان الكود التأميني. ومش بس الكود التأميني، وكمان بيبعتك للعيادة، والعيادة الدكتور بيشوف البيشنت جايله على الموبايل وظاهر الكود بتاع التأمين اللي هيغطيه. فكل الديجيتال وورك فلو اللي بيربط المريض بالتأمين الصحي بالعيادة كله موجود وراننج. الحاجات دي موجودة اوريدي على الويب وشغالة، وصناعة مصرية. بس زي ما بقول لكم، هي هتبقى متطبقة في مصر لما يكون في داتا نعرف نشغل فيها الكلام ده ان شاء الله. طبعا انا نهاية بحب بجد اشكر الرئيس السيسي ان هو اتح لنا فرصة ان احنا نتقابل، ويخلي الشباب يطلعوا افكارهم، الحاجات اللي احنا موجودة وعاملينها وانتوا مش عارفينها. فميتنج زي ده خلاكوا تعرفوا ان بايدي مصرية فعلا الكلام ده موجود ومعمول ومتنفذ وبيتطبق بره، وان شاء الله سون هيكون متطبق جوه. وبشكر استاذي العزيز ومعلمي دكتور خالد ابو غفار ان هو اتاح لي الفرصه دي. انتوا عارفين انا دكتور سنان واضح جدا، ودكتور خالد كان استاذي العزيز، فبشكركم شكرا جزيلا. شكرا، ميرسي. شكرا ليك دكتور سامح جدا. اخيرا دكتور خالد، يعني انا ما عنديش سؤال، على قد ما عندي رغبه ان حضرتك تعمل لنا سامري كده للتجربه المصريه. احنا تحدثنا عن مدى يعني تعاملها مع الجائحه، وكمان النجاح اللي هي قدرت ان هي توصل له، وفي نفس الوقت برضو عايزين نعرف من حضرتك تفاصيل اكتر عن مدى تعميمها. استخدام التقنيات الحديثه، ويمكن الدكتور سامح يتكلم على الاي اي او الارتفيشال انتليجنس والانترنت اوف ثينجز والماشين ليرنينج، واحنا عندنا الحقيقه انتربرايزز كتيره، او عندنا رواد اعمال من مجالات الطب بشكل عام بيقدروا ان هم يوطنوا هذه التكنولوجيا ويصدروا كمان، مش بس التوطين لكن تصدير تكنولوجيا حديثه للعالم كله في مجالات مختلفه. ولو احنا بنتكلم عن المجال الصحي، فاحنا حققنا ايضا يعني كميه كبيره من النجاحات في هذا المجال. كلنا اتكلمنا بشكل كبير عن الامكانيات، ومنا من نتكلم عن الاستثمار في العنصر البشري، واتصور ان هو ده هو محور الحديث عن استكمال او وجود كوادر فنية طبية مؤهلة للتعامل مش بس للجائحة. احنا مش منستنين جائحة عشان تجيلنا، احنا بنأهل مجتمعاتنا وبنأهل القطاع الصحي بشكل كامل والقطاع البحثي بشكل كامل على التعامل مع اي مستجدات عالمية. زي ما قلنا، يعني اللي حصل في جائحة كوفيد 19 من سرعة نشر أبحاث ساعدت على اكتشاف الفيروس، وساعدت على يعني إجراء كل الدراسات الجينية على الفيروس، عشان كده بنكتشف المتحورات بشكل سريع. وبالتالي الدخول في عنصر توفير اللقاحات وتوفير أدوية سواء أدوية متخصصة أو أدوية عامة للتعامل مع الفيروسات، ده كل ده بحث علمي. فالعنصر المهم كمان اللي احنا نتكلم فيه هو الاهتمام سواء على مستوى القيادات السياسية أو الدول بالبحث العلمي والاستثمار في البحث العلمي. يبقى إذن الاستثمار في العنصر البشري في كل الكوادر العلمية، سواء أطباء أو كل القطاع الصحي بشكل عام، وأيضا قطاع التمريض وقطاع التقنيات الفنية والإداريين، بالإضافة إلى الاستثمار في البحث العلمي وتكامل الدول في إمكانياتها العلمية والبحثية، ده هيؤدي إلى التعامل مع مش بس الجائحة دي لكن أي ظروف مستقبلية ممكن أنها تعصف بالعالم. في نهاية كلمتي أنا بشكر حضرتك على إعطائي هذه الفرصة. شكرا جزيلا. شكرا لك جدا دكتور خالد عبد الغفار، وشكرا للمتحدثين الكرام. Thank you ladies and gentlemen. It was a great pleasure.